بالنسبه للتمارين اليوم كيتعلق بلو بوان فيكس. كنقترح عليكم هذا التمرين، كاين تمرين كيتبهلو ماخذ من اكزام ديال اس ام ا. هذا التمرين كنقترح عليكم البروبوز دو ميثود. ديجا كنت درت واحد الاعلان اللي بغى يصيفط شي اكزام بالنسبه للناس ديال لافاك، ولكن فقط 4 الناس ولا 5 اللي صيفطوا. المهم انا كنخدم تمارين من ديال صحاب سوب سوبر سوب ام بي اس اي، لان لا فاك السي ديال لا فاك ما بعدا هما عندهم لي سيري ديالهم موجودين بكثره. الو عندنا اف ان ابليكاسيون كونتيني دو ا بي دون ا بي، قال لك مونتري كو اف ادمي ان بوين فيكس، عطاني ان انديكاسيون بور ريكونسيديري هاد فونكسيون كي لي ا اكس اف دي اكس موين اكس. دونك هادي باينه نستعملو بيان سور تي في اي. الو ان، alors posons la fonction h qui est à x f de x moins x, et donc h est continue sur de l'intervalle ab. On va trouver comme somme de fonctions continues sur cet intervalle-là. Et on a h de a est égal à f de a moins a. Ah, il y a la valeur minimale ou un f de à valeur dont ab. Mais ab à valeur dont ab. Il y a f de a moins a est supérieur ou égal à 0. لأن A هي لا فالور مينيمال. هي H دو بي كتساوي F دو بي موان بي، ها بي هي لا فالور ماكسيمال، يعني هادي اس انفيريو كال ا زيرو. دونك دابخي لو تيوريم دي فالور انترميديير تي في، دونك إل إكزيست واحد سي كي بارتي ان انترفال ا بي. دابا عندنا هنا او ايغال، لذلك انا جي فيرمي هاد انترفال تال كو اش دو سي ايت ايغال ا زيرو، سيتادير اف دو سي موان سي ايت ايغال ا زيرو، سيتادير اف دو سي ايت ايغال ا سي. كل عارفين كل عندنا هذا باغ اكزومبل هذا اش ستريكتومون مونوتون غيكون اينيك، حنا غنبينوه ب دو ميثود ديفيرونت. اون سي بوز دون لا سويت كو كيل كو سوا اكس و ايغريك من ا بي، كيل كو سوا اكس و ايغريك من ا بي، انا لا فالور ابسولي دو اف دي اكس موان اف دي ايغريك ستريكتومون انفيريور على فالور ابسولي دو اكس موان ايغريك، مونتري كو اف ادمي ان بوان اونيك، ان بوان فيكس اونيك. دونك بيان سور انا اسهل الطريقه هي لابسيورد، يعني نفترضوا كاينين بلو دان بوين فيكس، باغ اكزومبل نفترضوا كاينين جوج ونستغلوا هذه باش نلقاو شي ابسورديتي شي تناقض. الوغ دونك سي بور سي بوزون دونك دو دونك سي بوزون افوار دونك واحد سي اي دي كينتمي لهاد ا بي كاري تلك. دونك غنفترض عندنا دو بوين فيكس تلك اف دو سي كت ايغال ا سي اي، اف دو دي ايغال ا دي، ونستغلو هاد اللي عطينا ونوغي. الوغ شنو غيكون عندنا؟ Donc on aurait alors la valeur absolue de f de c moins f de d. Donc à quoi strictement inférieur à c moins d. C'est-à-dire had f de c 4 c ou had f de d 4 d, c'est-à-dire c moins d strictement inférieur à c moins d. Ce qui est absurde. عندنا ستريكتومون عندناش هنا او ايغال ستريكتومون، سو كي ابسورد.
دو سي ات ايغال ا دي. دونك c'est-à-dire à le point fixe et unique. Donc, en tout cas, do f admet un unique point fixe. بالنسبة حنا دابا نبينوها بواحد دوزيام ميثود. قال لك كون سويت مونتخي دون لا سويت اكزيست ان بوان فيكس باغ اون اوتر ميثود مونتخي كو هاد جي اللي كتربطنا اكس بلا فالور ابسولو دو اف دي اكس موان اكس ديفيني سور ا بي هادي مونتخي كي لادمي ان مينيموم اتان اون سي. دونك عندنا هنا هاد جي سي اون فونكسيون كونتيني sur l'intervalle AB comme somme et combinaison de fonctions continues sur cet intervalle-là. Donc, il est borné sur cet intervalle. Parce que quand on a une fonction continue sur l'intervalle de type AB, fermé AB, quand on compte borné, quand on compte avec uniformément continu, l'intervalle qui est maintenant on a borné, il atteint ce borne. Donc, il atteint son point minimal, un point minimal, on sait. Ou il atteint aussi un point maximal. Donc, il atteint un point minimal en C. C'est-à-dire, il y a un C qui appartient à l'intervalle AB, tel que, quel que soit X, AB, G de X supérieur ou égal à G de C. Donc, d'abord, nous allons bien nous. Donc, nous allons faire le données. Yani, G de C, il y a la valeur minimale. خصنا نكسبلواتيو هادي يعني بالخلف غنبينو نفترضو ان كاين دونك كاين نستغلو هادي باش نلقاو ان هاد جي دو سي كبر من واحد جي ديال تعبير اخر باش نطيحو في التناقض. الوغ On a donc un ardo le point rentre le hadi had les inégalités bien sûr rentre pour la main rentre les deux points le point le haut le roi f de c bnefso les nad f c'est une fonction à b à valeur dans a b yani c'est qu'un tamil a b f de c qu'elle est qu'un tamil a b yani m'a qu'il n'est pas allé hadi. Donc on a donc il y a f de c c'est f de c différent de c h n'aurait qu'on a donc f de pourquoi on a quel que soit x y x différent de y mon a b on a c'est f de c est différent de c f de c et donc on aurait donc f la valeur absolue d'IL f de f de c et d'avoir le point crédit f de c comme un point ou x fait de la moins f au deuxième point ou f c et le premier point à d'avoir x ou d'avoir y donc ce n'aurait qu'on strictement inférieur à quoi à f de c x ou f de c la valeur absolue de f de c moins c et moins c deuxième point à y moins c c'est à dire à h a dit c'est à dire a dit g x à la valeur absolue de f de x moins x donc a dit c'est à dire g de f de x de c a dit g de f de c strictement inférieur à g de c ce qui est absurde car g de c ou à la valeur minimale un minimum ou le minimum car g de c est le minimum de la valeur g fois اذا شكرا لكم على المتابعه وانا نلتقي الى عندكم بغيتو الى عندكم دي زيكزام بغيتو تصيفطوهم واخا اكزام ولا دو دونك يمكن لكم بيان سور
على البريد اللي يكون في صندوق الوصف. يلا وضعت